يونا سحما رسول صلى الله تعالى عليه وآله وسلم ستسال موت شما مامو خدا لربسمه شيك بودنا ده شما استثنا ريم كبودنا ره من الجامل سے انسان شرگو سرمت فیلم سے انسان محبت اظہار کا محبوبہ محبت دیتی دے اداکار انسان شرگو سرمت دے جامو نہ فیلم نازو وای پر ظلم کو تسنیر لا چھنا بدت سوسو گا انسان کی دنیاوی محبت بسنرے کھلا دے خری دس میں ناکام محبت کو عشق کو کھلا کی تو سے وہ دے انسان کو سنگت جنہیں مسلمان کو ظلم و ستم دیر وقت کرتی دے ظالم کو نانی سن خودی فوج کو نشانہ ظلم دینے پتی دے فوج کو نشانہ واصل جہنم وانا وہ خون سنگت لیکن دے مولا استثنا رمت دے مولا نسبت مت دے مو خدای فریمین یہ مچد کمی سام چا مسنا سام پہ چونگا تانا رہے کمی چونگوی قدر ند من بدرنا احود من علی سی واصل جہنم دسکن کنی عاشنا نلونا انوسا مسلم با لیکن دے موایت پہ چونگولا قدر ند انواسی چونگولا قدر لو صحمہ رسول کا سلیت ما من عبد مومن دے بندے مومن پڑا دے خدای مومن ہستی یا بندے یا خوشی چیبت یخرج من عینیه دموع کمیت مسکی بھری چونگا ضرب کو ہمید مسکی بھری چونگا ہمت چونگا اولت دے چونگا چی بھری نو ہے دنیاوی چیز جدائی باری میں وَإِن كَانَ مِثْلُ رَأْسِ الذُّبَابِ اللہ اکبر زیادہ چھوڑی ضرورت مت مچھری گوئے حساب کو مکی گوئے سام سے چھنتے اندر ایام مقدار کو کھو من فری چھنگا امت بندے مومنی چی فری امت من خشیت اللہ خدای خوفی نو گناہ پسند سے ارگل خو حسین یدو من حسین سال بر بیان نلک جوت دس بی محرم الحرام ایام بی نغل یری ادوس زیناب یری پردے سال بر نلک جوت دس بی محرم الحرام مجلس پر بنغل یری پردے ویدیوس فاطمت زہرا یری بول جدا سو پر تجھے مسائب بنغل جوت دس لیکن دل مجالس پر بنغل ویدیوس سوسے گناہ کنسن سے خدای خوبی نکلا شنگا بودت دے شنگا چاہم سے معمومت مثل راس الذباب مچھری گون ادرایت ویامبی گون ادرایت کسل مدد شنگا بود فیبا اللہ خدای سحم رسول اس مقصد انچاوت ثم تصیب شیئا من حر وجهه دینا دے شنگا میپینا اون سے کچھے اغدور پتا ذرس شنگا میپینا اونس اغدور پتا ذر نرے دے خشیت الہی نو او فیتتی دے شنگا قدر پو عند اللہ چاہمتی ایک تحمد رسول سے کسل موت حرم اللہ رب ذوالجلال سے دے اغدور کو بچائی بت دے اغدور پلا حرام قرار بت چی حرام بت جہنم نیو حرام بت کتن یعنی چونگا چک نیپین اوش نیپین کھلنا دے چونگا دون پھری غرس یونا چاہما رسول سے کسب خدای بارگاہ دعا دینے پی وقتی نہیں پھری شما جنرے رمال کھری کتاب مخدود مطلب بلکی دے چونگا لغزار چک دے چونگا زار بینو رب ذوالجلالی رحمت پہ اومے پی خدای رحمت پہ تھوڑے تکتی اور اجر و ثوابی دے چونو انسان فری باعث وقت اور یا چونوی باری میں جو انبیاء کرانی سنت جو اولیاء رضانی سنت خدای پیغمبر کلی سنت جو فری آدم صفی اللہ 30 سال اس ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا اللہ اکبر جدائی نے انسانی بیایت دیتے احتجاج کو انسان سوسے پسندیدہ شخصیت پر انسان نے جدا سونرے جدا آیت پتی ربی درگاہ نو فریاد دیتے ذریعہ یوسف ان من گندے یعقوب لا یوسف صفو دو جدا وانا یعقوب سے بہار کرے یعقوب سے اختنو کرے یعقوب سے رئی کرے یعقوب سے سوسے اولاد کن قتل و غیرت بیالا مخلص
बल्कि याकूब रब जलाल ने फरियाद अला सहारा चिल्लेंस दे सहारो चिल्लेंस नीवे फरी चमाहलुस इस हर तक चमाहलुस कुरान मजीद का सलमत याकूब नीवे पर रोशनी खत्म सुस